السلام علیکم ویورز، میں شہزاد خان بلوچ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سارا وسیب۔ اللہ دے فضل و کرم نال اساں بالکل ٹھیک ہیں تے اسلام آباد انٹر ہووݨ والے ہیں۔ ساݙے پچھے تہاکوں نظر آندا پیا ہوسی باکٹ، مٹی تے کنٹینر ہٹاوݨ واسطے تے قافلے دے نال، لئیے دے قافلے دے نال اساں شامل ہیں۔ تے گݙی تھوڑی انہاں دی جیڑھی باکٹ ہے، او گرم ہو ڳئی ہے، اوندی وجہ توں اساں اتھاں رکے کھڑے ہیں۔ پاݨی شاݨی پینے، ہݨ اڳاں وینے، کافی سفر ہو ڳئے تے انشاءاللہ اساں پہنچݨ والے ہیں۔ تے اے رستہ ہݨ کھل ڳیا ہے، لیکن ایندے وچ کافی ساریاں رکاوٹاں آئیاں۔ ساکوں رات لئیے رہݨا پیا، اتھاں گزرݨ نہ ݙیندے پئے۔ اوندے کول بعد اڳاں تقریباً ترے چار جگہ تے روکا ڳیا ہے، بڑی مشکل نال اتھوں نکلے ہیں۔ نکلݨ دا طریقہ اے بݨایا سے، جتھاں چیک پوسٹ ہوندی ہے، اوندے کول 2 کلومیٹر پچھاں ونڄ کے تے گݙی تلے لہا لیندے ہاسے تے جنگل دے وچوں لنگھا کے تے ول اتے آ ویندے ہاسے۔ تے اساں آ کے چڑھے ہیں میانوالی انٹرچینج توں، تے ہݨ اساں اسلام آباد پہنچݨ والے ہیں۔ اساں سی پیک روڈ تے ودے ہیں، مزید اتھوں دی اپڈیٹ اتھائیں ونڄ کے تہاکوں ݙیسوں۔ ساݙے نال جڑے رہوائے، انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آوݨ والا ہے۔ تے جیڑھی حقیقی ہوسی کوریج، انشاءاللہ اوہ ݙیسوں۔ ساݙی ویڈیو کوں شیئر کرو، لائک کرو۔ آپ دا ٻہوں سارا خیال رکھائے۔ تے اے ویو چیک کریسو۔